ولاگز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ السلام علیکم، میں مشتاق حسین، یوٹیوب چینل دے پر سرائیکی ہونڈا۔ ایں ٹائم اساں پہنچ ڳئے ہیں دریا سندھ تے۔ اس سامݨے تہاکوں نظر آندیاں پیاں ہوسن ٻیڑیاں جیکیاں کھڑیاں تھیاں۔ ڈھڳ ساریاں ٻیڑیاں ہن پیاں ایں جگہ دے اُتے، عوام آندی ویندی پئی ہے۔ تونسے شریف توݨی عوام اتھوں آ ٹپدی ہے تے تونسے ویندی ہے۔ سامݨے تہاکوں نظر آندی پئی ہوسی جیپ کھڑی ہے تے اے لوگ شکار تے ڳئے ودن، شکار کھیݙݨ۔ اے یکیاں ٻیڑیاں تے کھڑیاں تھیاں نظر آندیاں پیاں ہوسن۔ اے ٹریکٹر آیا کھڑا ہے تے ٹرالی پہنچاوݨی سے، انتظار اچ کھڑے ہیں۔ ٻیڑی ٻئی آندی پئی جیڑھی ٹرالی کوں چیسی۔ تہاکوں ݙکھیسوں ولا جیڑھی ٹرالی کوں چیسی، ویڈیو تہاݙے سامݨے ہوسی۔ ساݙی ویڈیو اڄ ٻہوں ہی خاص ہووݨ آلی ہے، تہاکوں نظر آ ویسی۔ استاد یاسین دی ٹرالی بݨی ہوئی ہے۔ بندہ جیڑھا بݨواوݨ آلا ہے، اوندا ناں دے سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ ٹرالی دی یکی سیٹنگ ݙیکھو۔ ٻہوں ہی خوبصورت ٹرالی بݨی ہوئی ہے۔ اے دامان دے وچ ویندی پئی، 2022 ماڈل ہے پئی۔ اے رنگ کرݨ والا بھائی the number ہے پیا تے انہاں دا ناں ہی لکھا ہویا ہے۔ اے استاد یاسین، سامݨے تہاکوں یکا ناں نظر آندا پیا ہوسی۔ تیار کردہ استاد یاسین، مقصود چوک۔ دریا سندھ تے ٹرالی پہنچی ہوئی ہے تے ہݨ اینکوں لوڈ کریسوں، تہاکوں ݙسیسوں، ݙکھائے ویڈیو دے وچ جو ٻیڑی دے اُتے ٹرالی کیڑھے حساب نال چاڑھی ویندی رہندی ہے۔ اے تہاکوں سامݨے نظر آندی پئی ہوسی ٹریکٹر ٹرالی کھڑی ہے تے اساں ہݨ انتظار کریندے ٻیٹھے ہیں ٻیڑی دا۔ ٻیڑی آسی، جیکوں اردو دے وچ کشتی سݙیندن۔ تہاݙے سمجھ اچ ڳالھ نہ آندی پئی ہووے، فون بار بار کریندے ٻیٹھن تے ساکوں ݙسیندے ٻیٹھن بھئی بس آندی پئی ہے ٻیڑی تے آندی پئی۔ انتظار کریندے ٻیٹھے ہیں، اللہ خیر کرے۔ جس ٹائم ٻیڑی آ ونڄے تہاکوں ولا ݙکھیسوں ٹرالی لوڈ تھیندی۔ اڄ ساݙی ویڈیو ٻہوں ہی خاص تھیوݨ آلی ہے۔ تہاکوں سامݨے نظر آندا پیا ہوسی، اے دریا سندھ ہے پیا تے ایندے اُتے اے سامݨے یکیاں ٻیڑیاں لڳیاں کھڑیاں ہن۔ ست توں اٹھ ٻیڑیاں ہن، ٻیاں پاݨی تر ڳئن۔ اے ترائے ٻیڑیاں اے بچیاں کھڑیاں ہن۔ ٻیاں او سامݨے تہاکوں نظر آندیاں پوسن، ترائے چار ٻیڑیاں اتھاں کھڑیاں تھیاں۔ اساں ٹرالی گھن کے آئے ہیں تے لوڈ کریسوں، جیلے تہاکوں ݙکھیسوں بھئی کیڑھے حساب نال ٹرالی لوڈ کیتی ویندی رہندی ہے ٻیڑیاں دے اُتے۔ ٻیڑی چا کے ویسی ٹرالی کوں، یکا تہاکوں ویڈیو ݙکھیسوں۔ ویڈیو ساݙی آخر توݨی ݙیکھسو، جو تہاکوں پتہ لڳ ونڄے، کیونکہ بھئی ٹرالی کیڑھے حساب نال لݙیندی ہے۔ تے اگر ساݙی ویڈیو تہاکوں پسند آئی ہووے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر چھوڑیسو، گھنٹی دا نشان دبا چھوڑیسو تے لائک we کر چھوڑیسو۔ اڳاں ساݙے چینل کوں شیئر وی کر چھوڑیسو۔ اے سامݨے تہاکوں نظر آندی پئی ہوسی ٻیڑی اپݨے سواریاں چا کے ویندی پئی ہے تے ٻیاں ٻیڑیاں کھڑیاں ہن تیاں، لیکن ہر کہیں دا اپݨا اپݨا نمبر ہوندے۔ اتھاں پہنچ ویسی اوں سائیڈ کنوں تے وت ٻئی ٻیڑی اتھوں روانہ تھی ویسی۔ کٹھے یعنی کہ کونی ٹریندے، ہر کہیں دی اپݨی اپݨی سواریاں چا کے ٹردی ہے۔ ترائے توں چار ٻیڑیاں دا وارا ہوندے ݙینہوار دے وچ، روز the changing ہوندی ہے۔ ٻیڑیاں ہن پیاں تقریباً 10 توں 15 ٻیڑیاں، سامݨے تہاکوں نظر آندی پئی ہوسی جیڑھی ٻیڑی ویندی پئی ہے۔ تے اے یکیاں ٻیڑیاں کھڑیاں تھیاں، اے سارا ٹریکٹر ٹرالی کھڑا ہے تھیا۔ اے تہاݙے سامݨے ٻئی ٻیڑی اوں سائیڈ توں ٹری آندی، اساں انہاں کوں آکھیا اساں کہ ٹورو ٻیڑی کوں ٹراؤ، اساں اے ݙیہدے ہیں، چلو ویڈیو تھوڑی ٻہوں بݨا گھنسوں اساں تہاݙی۔ اے ہݨ چھکی آندے ایں سائیڈ تے ٻیڑی کوں لیسی۔ ٹوری آندے نا، اتھاں جیڑھی ٻیڑی لڳی کھڑی ہے۔ اے جیڑھی ٻیڑی کھڑی ہے تے ایندے نال بالکل آݨ کے کھڑا ݙیسی اینوں سائیڈ دے وچ۔ ساکوں جیڑھی ٻیڑی دا انتظار ہے، او ٻیڑی پہنچ چکی ہے۔ سامݨے تہاکوں نظر آندی پئی ہوسی، ٻیڑی وی وݙی ہے پئی، پھٹے وی وݙے ہن پئے۔ جیڑھیاں پہلے ٻیڑیاں کھڑیاں ہن تے انہاں دے پھٹے وی چھوٹے ہن تے ٻیڑیاں وی چھوٹیاں ہن پیاں۔ ایندے اتے اللہ دی مہربانی نال جتنا وزن لݙ ݙیو، اے اپݨا تردی رہ ویندی ہے۔ پھٹے تہاکوں نظر آندے پوسن، ٻہوں ہی وݙے پھٹے۔ ٻیڑی دے اُتے ٹرالی لݙیج ڳئی ہے، تہاکوں نظر آندی پئی ہوسی۔ لݙݨ ویلے تاں میں آپ ٹریکٹر دے اُتے ہم، ایں وجہ نال تہاکوں ݙکھا نہیں سے سڳے۔ ہݨ اے ٻیڑی دے اُتے چڑھی کھڑی ہے تے ویندی پئی ہے دمان والی سائیڈ دو۔ وزن برابر کریندے ودن، نظر تہاکوں آندے پئے ہوسن، وزن بالکل برابر کریندے پن۔ برابر کریندے ودن وزن، تاں ڳل ولا سٹارٹنگ ݙیسن ٻیڑی کوں۔ سامݨے تہاکوں پیٹر نظر آندا پیا ہوسی، ٹائر ݙسدے کھڑن، ہک ہک ٹائر اُتے چڑھدے پھٹے دے۔ اتنے موٹے پھٹے ہونن۔ ٻیڑی دے اُتے اساں لوڈ کرا کے ٹرالی ہݨ گھر والے پاسے واپس ویندے پئے ہیں تے تھوڑی جہی انہاں کوں اڄاں دیر ہے پئی، اساں اخیری ویڈیو بݨا گھنوں۔